السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہیں؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میرا پیج وکھرا ولاگر۔ تے دوستو، میں پاندھیاں پندھ کریندا رہ وینداں۔ ڳالھیں اوہے سابقہ جیڑھیاں ہوندیاں، ساݙیاں تہاݙیاں ساݙیاں ٻٹاں لڳدیاں۔ تے نت نواں علاقہ، نواں شہر، نواں وسیب تہاکوں میں ݙکھیندا رہ وینداں۔ چھوٹے چھوٹے ٻال رکشے دے اتے ویندے پن سکول۔ سکول the time ہے، سویرے the time ہے۔ تے ڳالھی دھی وی ٻیٹھی ہے۔ دوستو، اے جیڑھا علاقہ ݙیہدے پیو نا تساں، نواں کوٹ، کوٹ سمابا وی سݙیندے نی ایکوں، نواں کوٹ دا علاقہ ہے، نواں کوٹ۔ اتھوں دی ہک درگاہ وی مشہور ہے، دربار طاہر قاضی دے ناں توں مشہور ہے۔ پیر طاہر قاضی، قاضی طاہر مشہور ہے اتھوں دا دربار۔ نواں کوٹ، کوٹ سمابا ہے سݙیندے نے۔ تے اوندا علاقہ ہے، اوندا شہر ہے نویں کوٹ دا۔ ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے علاقہ، ٻہوں پیارا علاقہ ہے۔ میکوں تاں بڑا ہی اچھا لڳے، وسیب دا خوبصورت علاقہ لڳے نویں کوٹ دا۔ ہک دوست دی فرمائش وی ہے، سعودیہ پتہ نہیں دبئی، پتہ کتھے کیڑھے علاقے چ، اے ملک چ رہندا پیا، تے او میکوں فون وی کیتا سی تے واٹس ایپ وی کیتا سی کئی دفعہ، بھائی جان نواں کوٹ تے ݙکھا چھوڑو۔ میں کہ بھائی جان چکر لڳا، میں خان پور ڳیا ہم تے اوں میکوں عرضی کیتی ہئی۔ میں کہ بھائی جان چکر لڳا تاں انشاءاللہ تیݙی خواہش ہے پوری کر چھوڑیسوں۔ انشاءاللہ اڄ میݙا چکر لڳ چکیے۔ تے میں کہ چلو بھائی جان وی ݙیکھ گھنے اپݨے علاقے کوں، اپݨے وسیب کوں۔ بھائی جان فرمائش کریندے پیا وے تساں، اے ݙیکھ گھنو تساں، اے نویں کوٹ دا شہر ہے وے۔ ٻہوں ہی پیارا علاقہ ہے تہاکوں میں آکھیں جی۔ تے اڳوں دربار طاہر قاضی دی، ہو سڳدے تہاکوں ݙکھا ݙیواں۔ میں کوشش کرینداں، ٹائم دی قلت ہوندی ہے، کیونکہ میں سفر ٻہوں لمبا کرݨا ہے، تہاکوں کیا ݙساں۔ تے ول وی ݙیکھو، مشکل لڳدی ہے دوستو۔ میں وعدہ نہیں کریندا تہاݙے نال، میرے خیال روڈ ہی ہوویندے۔ تے ٹائم دی قلت ہے، میں سفر اڳی تے ٻہوں لمبا کرݨا ہے۔ میں رحیم یار خان والے پاسے سٹ مریندا پیاں، مسجد بھونگ والے، بھونگ شریف والے پاسے۔ تے ٹائم ہݨ 7:30 دا، سویرے دا۔ تے میں جیئں تہاکوں ݙسیم، امین آباد اچوں نکھتا وینداں۔ رات میں اتھائیں سٹے کیتا ہا۔ تے ایئں ہݨ تہاݙے نال وعدہ کر ݙیواں جو میں قاضی طاہر قاضی دی دربار ݙکھا چھوڑیساں۔ میں معذرت خواہ ہاں، کیونکہ سفر لمبا کرݨے، میں ڈھیر علاقہ ݙکھاوݨے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم اگر زندگی رہ ڳئی، زندگی با وفا، تے میں تہاکوں اے علاقہ ݙکھا ݙیساں، اے ݙکھا ݙیساں دربار وی تے۔ اے جیڑھا علاقہ ݙیہدے پیو تساں، نواں کوٹ مشہور ہے۔ فصل اتھاں وی اوہا کاشت، اتھاں وی ایہا ہے۔ جیئں تہاکوں ݙسیاں، کئی مختلف علاقیں دے وچ اے گرلز ہائی سکول ہے نویں کوٹ دا، اے بوائز ہے، بالکل نال نال سکول ہن۔ تے انہیں دی تحصیل ہے جیڑھی نویں کوٹ دی، او جیڑھا نا خان پور ہے۔ اے پولیس چوکی ہے۔ اے میں تہاکوں سائن بورڈ وی ݙکھا ݙیواں۔ کجھ دوست میرے آکھسن وی سہی۔ رستہ یار، تہاکوں سائن بورڈ ہے، پتہ نظردا پئے یا کائنا، طاہر قاضی آلی دربار، دربار قاضی طاہر شہید۔ نہیں ونڄ سڳدا یار، اے روڈ ویندا پئے سامݨے، ٹائم دی قلت ہے۔ بقایا تساں ویڈیو کوں شیئر کریسو، لائک کریسو۔ بھائی جان، جیڑھے تساں فرمائش کیتی ہاوے، تہاݙی وی پوری تھی ڳئی۔ تے خان پور اتھوں کے 16 کلومیٹر دی دوری دے اتے ہے۔ اے تساں ݙیہدے پیو سو، اے سائن بورڈ خان پور 16 کلومیٹر۔ سفر میݙے آ جان بہوں لمبا پئے، میں ڈھیر سارا سفر کرݨے۔ بقایا دوستو، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، پیج کوں فالو کریسو۔ تے نویں کوٹ آلے وپارا تے وی ویڈیو کوں شیئر کریسو زیادہ توں زیادہ۔ اے دیہی مرکز ہے، نویں کوٹ دا ہسپتال ہے۔ سہولیات زندگی جیں کیجے ٹوٹل مکمل اتھاں خیر دستیاب ہے۔ صحت دے حوالے نال، پڑھائی دے حوالے نال، سیکیورٹی دے حوالے نال ہر قسم دی سہولت ایں شہر نویں کوٹ دے وچ موجود ہے۔ بقایا دوستو، میکوں ݙیسو اجازت، کھیت کھلیان ݙیہدے پیو۔ کماد جیئں تہاکوں ݙسیاں، کتھائیں رہیندا پئے تے کتھائیں کݨک وی زیادہ ہے، کماد وی زیادہ ہے، ݙو چیزاں اتھاں کر زیادہ ہن۔ اے کماد ݙٹھے وے سامݨے، اے کݨک ہے اتھوں دی، کݨک وی اتھاں نسری ودی ہے تقریباً۔ بقایا دوستو، میکوں ݙیسو اجازت تے میݙے پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو۔ میکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔